اسكندريه، يناير مع لواطي، فبراير في اسكندريه مع الشيخ ويلف بعد كده تاني مارس عند الدكتور حسن وعندي عند فبراير ويلف بعد كده نمتحنه وبعدين بقى ناخد فتره رمضان راحه والعيد ونيجي بقى تاني. لا هيجي المؤتمر الكبير وهيجي حاجات تانية بس يعني ان شاء الله احنا جاهزين يعني. وده اجباري على جميع طلبه الزماله، ده الهاي ليفل اللي هنتكلم عليه. بسم الله الرحمن الرحيم. I'll present a case of cryo-F ablation today. Our patient is a male patient, 30 years old, Egyptian, not non-diabetic nor hypertensive, single, living and working at Saudi Arabia. He's a smoker, one pack per day for about 12 years. His history of present illness, he had a recurrent attacks of irregular palpitations of about 7 years duration. These palpitations were of sudden onset and offset, longest duration about 12 hours. Regarding frequency, it was very frequent, about twice per week. He has a history of one disc stroke about 3 years ago. His symptoms are exacerbated by stress and the drinking coffee. He used to have a dyspnea not that severe, according to Mutfaid Ehra score class 2A. But unfortunately, he was not tolerating propafenone, as propafenone caused him marked bradycardia. About 65 kilograms. وطوله أقصر مني كمان. He's a heavy smoker, 2 packs. Normal, electrolytes normal. بالضبط. General examination, the patient was conscious, alert. There was no abnormality except for his blood pressure was a bit low, يعني about 100/70, 90/60 while standing. His resting heart rate 60 beats per minute without medications. He stopped the propafenone due to bradycardia development. No other abnormality regarding general chest or cardiac examination. This is the ECG recording F. أنا آسف طبعا صورة هزي شوية بس إن شاء الله الصورة بعد كده. His resting ECG زي ما حضراتكم شايفين الـ heart rate بتاعنا about 70. من غير أدوية. His echo functions normal, LV dimensions normal, left atrial diameter normal also about 37 millimeters. His 24-hour Holter monitoring. في بعض parameters نقدر نوع هنا عندنا 29% of his recording heart rate was less than 60 beats per minute. It seems you know having a high vagal tone. Only 1% of the Holter his heart rate was more than 100. There was parasympathetic dominance, low frequency or high frequency signals about 1.38. Laboratory investigations, زي ما احنا قلنا CBC والإلكترولايتس and thyroid profile are normal, no other lab abnormality. Plan to do a cryo-AF ablation. عملنا pre-procedure transesophageal echo, left atrial appendage was free. Well, inter-atrial septum was intact and measuring about 1.5 millimeter in its sinister. CT pulmonary angio. كان معنا left pulmonary veins inserted with a common trunk into the left atrium. And his right pulmonary veins inserted via separate osti. هنا الصورة دي أوضح. اللفت كومان ترانك زي ما حضراتكم شايفين. AF ablation procedure can under general anesthesia. The ECT was frequently monitored every 30 minutes. Venous access right femoral vein for transseptal sheath within a flex sheath was advanced. Another right femoral vein puncture for the his catheter. Left femoral vein دخلنا منها deflectable coronary sinus. والleft femoral artery استخدمناها كinvasive blood pressure monitoring. زي ما حضراتكم شايفين هنا اول ستيب معانا الترانسبتال تكنيك في الال اي او فيو بالظبط. The patient once catheters are positioned, the patient developed atrial fibrillation. We terminated AF using a DC. Using A? DC. زي ما حضراتكم شايفين هنا الانجكشن اوف دايف في الليفت اتريوم روف بتاع الليفت اتريوم وده الرايت كومن ترانك وده الليفت اتريوم. بتشوف الفور بابر جينز. انا عارفه ان الصوره
الانجو بتاعه ما كانش جه فعلا قبل ما ده. فانت ممكن انت بشيش برضه في نص ال لفت اتريم توصل على البامب وتحلم هتشوف كل الفينز يمين وشمال. احنا دخلنا في برانش من الليفت كومان ترانك اتشيف كاثيتر زي ما حضراتكم شايفين ادفانسد في تريبيوتري من الليفت كومان ترانك. زي ما حضراتكم شايفين ده الانترا كارد ريكوردنج في بالمونري فين بوتنشلز زي ما حضراتكم شايفين. الـ هنا الاسطره اللي هي الاتشيف بتبقى ريكوردنج فروم 8 بولز اتس ان اوكتا بولر. انت حاطط الرايت بالمونري فينز الاول؟ بدانا بالليفت بالمونري فينز ما كانت رايت ليه سوري دي الليفت بالمونري فينز. قولنا بقى اللي انت بتعمله هنا. احنا بنعمل الكرايو تكنيك مش الكارت. الكرايو تكنيك اللي هو التكنيك بالتمرين وده ما بيحتاجش 3 دي مابينج. ده كله بيشتغل على المكنه اللي بتطلع ماتريكس اوكسايد اللي هو الفريزنج اللي بتعمل فريزنج. بالترتيب كده اول شيس زي شايفينه كبير دوت الفليكس شيس داخل جواه البالون وجوه البالون الاتشيف كاثيتر. الاتشيف كاثيتر انجيجد وذين تريبيوتري من الليفت كومن بالمونري فين. وبعد ما نتاكد من الاستابيليتي بتاعتنا بنعمل انفليشن للبالون. ايوه نوصل لدرجه حراره اب تو ماينس لسه انفليشن البالون وبعدين بتدهن صبغه تتاكد ان انت عامل السيلينج كويس فين الصبغه. في بعض الصور مش موجوده. طيب ماشي. وبعد ما هو انت يعني السيلينج انفليشن يعني بعد ما بيحن الصبغه يتاكد ان البالونه قافله بشكل كويس قوي يبتدي بقى يفريز. فريز يعني ايه؟ يعني الغاز اللي جوه هيبتدي يتجمد وينزل الحراره. نزول الحراره دي هي السكسس بتاعه ان هو في جود كونتاكت وان المكان كويس وان كذا. مازن اشرح معاك عشان هو بيتصل. بعد ما عملنا اول انفليشن للليفت بالمونري فينز صوره الرقم 1 left pulmonary veins wasn't fully isolated زي ما حضراتكم شايفين ان كانت كابتشرنج. ما it's left اوكي هنا انت جاي ريكوردنج للكابتشر تشيك. لا بس دي مهمه جدا. هو احنا اثناء ما بنشتغل تمبرتشر واحنا شغالين احنا في عندنا تو ريكوردنج سيستمز او في عندنا يعني اثنين مونيتورز. المونيتور بتاعنا عادي في ريكوردنج بتاع البلمونري فين بوتنشلز ودي بتبقى متاخده من الاوبتوبولر كاثيتر اللي هي الاتشيف كاثيتر اللي بتبقى جوه الفين. دي طبعا بتدينا ريال تايم ريكوردنج للبلمونري فين بوتنشلز وبنشوف حتى ايفن الديسابيرنس لما بنوصل للتارجت تمبرتشر. في ريكوردنج بقى على الكونسول نفسه بتاع الكرايو ده ريكوردنج للتمبرتشر تشينج والتمبرتشر اللي بيوصل لها وفي كيرف انت وصلت لتمبرتشر كام بعد قد ايه وده بنعمله اناليسيس بعد كده عشان نقدر نعرف السكسس ريت بتاعنا اخباره ايه. انت اول ما بتخش بالاتشيف كاثيتر جوه المين عشان تسبورت السيستم بتاعك بتادفانس عليها البالون تحاول انك تعمل بوزيشننج للبالون بحيث انها ما تبقاش ديبلي انجيجد في المين ولا فلوتنج في الليفت اتريم تبقى جاست وانس انفليتد اوبستراكتنج الاوستيوم. وبتكونفيرم الكلام ده بانك تعمل انجيوجرافي انك بتحقن من التيب بتاع الكاثيتر او البالون يعني بحيث انك تكونفيرم جود اوكلوجن للفين. وانس انت كونفيرم جود اوكلوجن بتبتدي تدي اوردر مع الكونسول سيستم ان هو يبتدي يعمل ستارت فريزنج. طبعا بيبتدي من انهي درجه؟ بيبتدي من درجه 37 اللي هي درجه حراره الجسم ويبتدي ينزل بقى التمبريتشر مع الفريزنج. الديجري اوف ديكريز في التمبريتشر والتمبريتشر تارجت اللي بنوصل له بيحدد الكونتاكت بتاعك للتيشو. لو انت ان جود كونتاكت للتيشو بيحصل ستيب ديكريز في التمبرتشر وبتوصل لجود تمبرتشر او جود فريزنج ان جود تايم. التارجتس بتاعتنا او يعني الانيشال جود سكسسفول تارجتس انك توصل درجه حراره ماينس 30 بعد مرور 30 ثانيه من الستارت اوف فريزنج اللي هو رول 30 التارجت فريزنج اراوند 40 تو 60 ماينس 40 تو ماينس 60. وانس انت ريتش ماينس 40 عادة انت يو ار ان فيري جود كونتاكت وبتكمل هنا الفريزنج تايم
4 دقائق ساعتها انت بتبقى ساتسفايد بالتمبرتشر ديكريز. الكلام ده ممكن يبقى كمان كونفيرمد في الفيلد عندك على الريكوردنج سيستم انك تلاقي فيه ديسابيرنس للبوتنشال. وبعد ما بيخلص بتتاكد كمان بالبيسنج عشان تتاكد ان في اكزيت بروك. فكنت اتمنى بس ان الحته دي فيها اللي انا سالت موسى عليها بس لو سمحت شرحنا برده ديت بعد ما عملنا انفليشن ا سكند تايم في الليفت كومنت ترانك ده ازاي بقى دي اللي هي الانسابه بيحقنها ويشوف ان هو كومبليت اوبستراكشن للفين ماوس عشان يعرف ان هو هنا في الكوز كده مثلا بالظبط. البلوكوس على الكوز اللي ياخد منها لا لو البلونه جزء منها اتشفط لو بص هو في برضه السيستم في سيفتي بمعنى لو البلونه دي بتنجيش وتشفطت جوه الفين السيستم بيحس بيها ما بيقدرش يكمل انفليشن وبتفسح واحده رفيعه جوه على الاكل الكبيره اللي بره بتعمل احنا برضه في مشكله. احنا لو دخلنا ديب في الفين وعملنا فريزنج هنا بيبقى في ريسكي موزس عالي وتيشو دامج عالي والله عارف ايه الاذر كومبليكيشنز ممكن تحصل. فاحنا جاست وي وونت سيركمفريكشن يعني اوستيا البالونه في الاوستيا. هو كان في تو سايزز من البالونز قبل كده 23 ملم و 28 ملم لكن دلوقتي ستاندرد 28 ملم لان ده يعني واجب ان هم ده الكومن سايز اللي بيستعمل في معظم البيت. من بره من بره احنا بنحاول نفكس 28 ملم بالون على الحته اللي قفلت ليها من الاوستيا بتاع البيت. لو في بيت صغير قوي عاده البالونه دي ما بتنفعوش وعاده ممكن نحتاج بقى ان احنا يعني لو الاناتومي ديفيكالت الليميتيشن الاساسي لحد دلوقتي في الكرايو ان الاناتومي sometimes ممكن يبقى ليميتنج البروسيجر لو في كومن اوستيوم كبير قوي والبرانشز ديبلي سيتد او في عندنا مالتيبل برانشز وكلها صغيره ممكن جدا ما نبقاش ويل ساتسفايد فعاده ممكن تو ريزورت ان احنا نعمل سكند سيشن للكرايو. السي تي اساسي الحاله دي في الحاله دي السي تي يعني ما كانش يعني ما كانش الايمجز ويل فيها جود ريزوليوشن ما كانتش ويل ديفرنشيتنج الاناتومي. حققنا كتير قوي كانت معايا الدكتوره لاميا حققنا مثلا بتاع 6-7 حقنات جوه الليفت اتريم عشان نشوف الاناتومي وكنا شاكين ان احنا عندنا لان كان جاي لنا ريبورت ان في تو سيبريت بالمونري ليفت بالمونري فينز لا لقينا كومن اوستيا وتو اب تو برانشز سوبيريور انفيريور برانش فكان لازم ان احنا نبتدي انجيج الكاتيتر عشان نوصل للاوستيا بتاعه التو سيبريت برانشز لان احنا في الاخر وي وونت تو كونفيرم ان في اكزيت بلوك بعد ما لما بنعمل بيسنج وبنعمل بيسنج من الاتشيف كاتيتر من ال 8 بولز 1 2 2 3 3 4 لحد ما نوصل ان في اكزيت بلوك من البيسنج من ال 8 بولز فما بنخرجش غير لما نبقى كونفيرمنج ان في عندنا كمان حاجه. عشان الديجيتال اناليسيس هو في البدايه الليرنينج كيرف يستحسن يبقى كده في اماكن بره دكتور مهند اتقالت في هامبورغ وانا رحت في فرانكفورت ما بيبصوش خالص على السي تي ما بيعملوش سي تي هو العيان يوميها بيخش بس بيخش في الكاسيتا ويحقن في البرمانري بينز ويشوف الاناتومي واكوردنج لي الاناتومي مش سيوتابل هو لو لقى الاناتومي مش سيوتابل مفيش حاجه عندهم اسمها اناتومي مع الاكسبيرينس كل حاجه يعني مفيش عيان دخل يعمل كرايو ومشي عشان الاناتوم مش سوتب لا هو بيدخل هو ديفيكالت امبلانتيشن للبالون او بوزيشننج للبالون وبيقدر بقى يقعد يعمل بقى طبعا مازن هو نمر واحد عندنا هو احنا الحمد لله احنا بدانا في شهر 3/2016 فاحنا عاملين لحد دلوقتي بتاع حوالي 25 حاله ولا 30 كام حاله 30 كام عدينا 25 25 حاله فاحنا الليرنينج كيرف بدا يبقى كويس لدرجه ان الحاله كان فيها اناتوميكال ديفيكالتيز بس في كود اوفركام الديفيكالتيز دي ولو وصلنا لتمبرتشرز قياسيه وصلنا حتى في واحد من الفينز بتوع الليفت سيستم لماينس 60 ويتش از يعني ماينس 60 ليه يعني انا ما شفتهاش في الفجرات بره حتى قلت لهم دمكم يعني دي بتقل بيه وسمها 60 بقت 30 ده في الرايت بالمره دي كمان لو نزلت عن ال 60 بيوقف يعني انا شفتها لو نزلت لان يحصل بقى الكروز والحاجات دي في الرايت بالمره دي بينس لما هي بيقول موسى دلوقتي احنا طبعا ذو قريب جدا من الرايت فرينك نيرف فاحنا وي نيد تو بريزرف في نوت اوف التكنيكس لكن لازم ناخد صور ثانيه وكمل تمام هنا كونفيرمينج اكزيت بلوك بعد ما عملنا سكند ابلكيشن للكرو بيرون على الليفت بالمره دي هنبدأ على الرايت سايد بالمونري فينز
في ثلاثة سيبريت ترويد بالمونري فين زي ما احنا حضرتك هتشوف. هنا بقى الرايت سايد. هنا الرايت سايد رايت ابر بالمونري فين. بعدين طبعا بتبتدي الرايت فين الاول. احنا كنا هنا بنحاول نحن نشوف الاناتومي بس يعني كنا بنكونفيرم الاناتومي والبالونه اوريدي موجوده معانا. فما خرجناش بالسيستم عشان ما ينفعش المطبخ. احنا بدانا بالانفيرو فعلا الاول بس هو في صوره واحده بس الانفيرو هجيبها لحضرتك. هو ده مالي ابدا الانفير الاول لان هو احنا في الرايت سيستم وي نيد تو بريزرف الفرينك نيرف. عشان تو بريزرف الفرينك نيرف في مالتيبل ابروتشز لكن الموست كومن يوز دلوقتي هو فرينك نيرف ستيميليشن ديورنج الابليشن او كرانوفيز. احنا بنعمل ايه؟ بنحط الكاتيتر ناموس الجيابه الاسطره العشريه اللي فوق العشريه دي بناخدها من الكورونري ساينس بنسحبها ونطلعها فوق عند السبكليفين فين ونعمل هاي يعني امبليتيود بيسنج ما بين التو اكستريم بولز البروكسيمال والديستال بحيث ان احنا نعمل فرينك نيرف كابتشر وذا فراجمنتري كونتراكشن. وبعدين خلاص احنا كونفيرم ان احنا نقدر نعمل منها بيسنج بنبتدي بقى الفريزنج واحنا بنمشي كلوك وايز يعني ايه ليفت سوبيريور ليفت انفيريور رايت انفيريور رايت سوبيريور كابلمونري فين سيكونس اوف ابليشن. فكل واحد من الرايت فينز انفيريور او سوبيريور بنبتدي الفريزنج اول ما يعدي 20 ثانيه ونوصل التمبرتشر نبتدي ننزل تحت الماينس 10 نبتدي ستارت الفرينك نيرف. وليه بنعمل كده؟ ليه بعد ما البالونه تبقى خلاص بقت فريز هتبقى فيكس فالبيسنج ده ما بيبتديش يعمل لها ديسلوجمنت او يحركها من مكانها ويبتدي يعمل لنا انتربشن للابليشن. بعد ما بيبقى في جود فريزنج يعني ماينس 20 مثلا ويكون عدى 20 ثانيه بنبتدي الفرينك نيرف ستيميليشن بنبتدي اول ثرو 3 او 4 مينتس نبقى متاكدين ان في فرينك نيرف بالديفراجماتيك كونتراكشن. طول ما في ديفراجماتيك كونتراكشنز وي ار سيف وبروسيد. اول ما تقف الديفراجماتيك كونتراكشنز بنلاقي ان نوقف على طول. طبعا ايفن حتى اول ما يبتدي كمان الفورس ساعتها تقل يعني يبقى الامبليتيود اوف ديفراجماتيك كونتراكشنز تقل او الريت بتاعها يقل على طول نوقف فور سيفتي اوف. وطبعا عاده معظم الحالات بيحصل فيها ريكفري سريع يعني بالذات لو احنا وقفنا يعني. الكلام ده بنعمله في الرايت انفيريور وفي الرايت سوبيريور بالمنظر. ما عشان كده احنا بنبتدي نعمل الفرينك ستيميليشن بعد ما يكون الكاثيتر فريز لانها وانس بقت فريز تبقى فيكس لدرجه ان انت حتى ايفن الاتشيف كاثيتر بتاعتك اللي هي في التيب بتاع البالون لو حاولت تحركها مش هتتحرك خالص لازق في البالونه وانس فريز كله بقى السيستم كله فريز فيكس. دي شويه سهل الدنيا وشويه سيفتي طبعا اعلى طبعا الى حد ما لحد دلوقتي احنا غالبا زي الكارت بالظبط في الاوت كام. يمكن في شويه تكنيكال بوينتس كده زي اتس فيري كلوز فور اب وفي طبعا في ريكرنس زي الكارت ده الكارت عمر قال لنا كده عمر دي سنه الدكتوراه بتاعت عمر هو دي فور اب دلوقتي بيجي فانالايز ريزلتس بتاعتها فريدم اوف اي اف 70% كومبليكيشنز واحد بس فيه هو اللي جاله فرينك نيرف رايت سايد بارس ريكفرد ولا ما لا كانت قعد على الفتره قعد بارس مش بارس معظمهم بيبقى بارس مش بارس وعاده بيحصل ريكفري في خلال ايام بس في حالات ريكوردد بتقعد حاسه تشوف هو كان اللي كان لونج تيرم بس مش معظم الناس بتقول بيت بيشنس كلهم يعني هو لو حصل ريكارنس للاي اف بنعمل ندو بس مش الجولد ستاندرد اللي هو بقى يعمل كارنس هو جون مانفر لما كان هنا دلوقتي خلاص الستاندرد عنده ان هو فيرست اي اف ابليشن كارنس بيسز كراي سكند سيشن خلاص خش كارنس الكرايو اسرع كده احنا هنا مشكله مع التخدير انما بيت جنرال انستيزيا ويزو ساكسونايل كولين بيحصل كارنس ما بتقدرش تعمل ديفينيشن فريدك نيرف فغيرنا التكنيك بقينا نعمل كونش سيديشن والشباب بتوع الزماله عمر وادم وجمال والشباب دول ابو جمجار دول عندهم واخدين زي كورسات تخدير وكده فبقى هم يعملوا لنا كونش سيديشن واستغنينا حتى عن مشكلتنا مع اسم التخدير والتظبيطات بتاعتنا اللي هي فيها حتى الجنرال انستيزيا احنا ممكن نقول لهم وقلنا لهم بقى لان اللي حصل ان احنا مره كنا بنشتغل وقبل ما نخش على الناحيه اليمين بنجرب بالقسطره ما بتقدرش نو كونتراكت فعمر راح سال الدكتور هو انت اديته ايه؟ كانت ست تقريبا واصل براس قال له لسه بدي ساكسنايل دلوقتي قال له طب حاول ان انت تخف شويه عشان نقدر احنا نكمل
فدي برضو من التكنيكال بوينتس اللي احنا استنينا بقى حوالي ربع ساعه كده وكملنا بقى. فطمنا بقى ساعتها لان لاحظنا كان في حلقه قبلها برضو احنا تمام نجيب كرايو تو كيسز ان ذا سيم داي علشان المكنه وشركه ميترونيك والليرنينج كيرف يعلى. فبيبقى دي سنجل يوز البالون للاسف لسه عايزين نجرب عشان سيفتي عشان ال عشان نايت عشان والله احنا عايزين نجربها في الخارجيه. اخر بوينت بس الدكتور مازن هو امتى نكوي او نعمل كرايو ابليشن ده ريكورد انا نفسي اجيب واحد ريكوردنج ساعه ما حصل ديسابيرنس لان كل البالون بينز ب 4 5 واحنا شغالين البوتنشال موجود بعد كده اختفي مره واحده. عاده في الرايت بالون بينز لما بيبقوا ثلاثه بالون بينز في الرايت سايد عاده لما بنعمل فيكسنج او كرايو للسوبيريور للانفيريور ثم السوبيريور ده بيبقى كفايه والميدل ما بيحتاجش انذر ابلكيشن ده في معظم الحالات. ولو دخلت جواها هتلاقي ان مفيش بوتنشالز وعملت فيسي هتلاقي في عزة فلوك. بس في الحالة دي احنا بعد ما خلصنا الاربع بلوني بيت دخلنا الميدل لان في بوتنشال ستين موجودة فدخلنا وحققنا هنا بس كلاسيك انجكشن اهو الفين محقون ومفيش اي دايركت تيرنينج لليفت اتيام خالص. لو في ليك هيبقى في داي مايجريتنج كده او كريبنج في فوق او تحت البالونة دي طبعا بتبقى مش كويسة. فبنحب ان احنا تو فيكس البالون ان جود بوزيشن لايك ذس. وبعدين ستارت الفريزنج اول ما عملنا فريزنج في الرايت من الفين ده ديسابيرد كومبليتلي بوتنشلز. وبعد ما بنخلص الستدي ونخرج بالسيستم بنخش جوه الفينز تاني نعمل انذر ريفيجن ان الاربعه او الخمسه فينز مفيش فيهم اي بوتنشلز ومفيش فيه اي كوندكشن يعني فينويتري كوندكشن فتكونفيرم الاستروف لان بتبقى ستدي سريعه في 10 دقائق بس بتكونفيرم وتخرج بالسيستم بتاعك وتبقى مبسوط وكلنا بنسقف وبناكل وبتاع كل حاجه.